ولروح سيدنا الولي الشهيد الصادق بركة وثواب الصلاة على محمد وآل محمد. وعجل فرجهم. الحاضرون جميعا، السلام عليكم ورحمة الله وبركاته. وعظم الله لكم الأجر وجعلكم من المثابين المصابين. طبعا الصلاة الأولى هاي يعني مو مال المدائن، يعني صيدكم واصل مو مال هيك. فأريد صلاة، تدرون احنا عندنا شمات هواي صارت، فأريد نصلحهم. صل على محمد وآل محمد. صل على محمد وآل محمد. وعجل ولو والعن عدوهم وانصر ولو مقتدى مقتدى مقتدى. يا الله يا محمد يا علي يا نبي. سيدنا الجليل سيد ابراهيم الجابري اشار الى الصورة انه جمع ذول الشهداء جميعا لانهم نفس المبدا، وركز على الشعراء، فاخذني الى ذاكرتي الى قصيدة عندما دخلت للمقبره مالت الشهداء الروضة، بيني وبين نفسي قلت تطب للمقبره تبقى على القبور، تجي كلهم عرف تحتار شو الزور. هنا واحد صديقك كان وياك، هنا قائد شهم عش فوق البخور، تباوع تلقى ولد ولايتك غاد، ترجع تلتفت ثوار عاشور، تباوع بالصور وعيونها عليك، وعليك شما مشيت عيونها تدور، هن تشمت بس يقبل الحيل، مشيك صح عدل بس انت مكسور، ورغم ما هم كشخة تعيش مهضوم، بحيث الطب وتطلع دمك يفور، واحنا المقبرة مسوينها اقسام، وعندنا بكل وقت وجبة من الصدور، وكل فترة تمر نكبر القاع ونمليها وترد مو قاع شاجور، وهاي المقبرة مو مقبرة وهيك مثل باقي المقابر قاع وحفور، شاريها الصدر وين بدنانير، من كانت قبل عطشانة وفطور، اشتراها ويدري راح نطلقه ونموت. ويدور الوقت ويدور ويدور، وراح نصير عنا شوية لهناك خضار وبيضور وقبور من نور. لسيدنا الشهيد، تخيل البشر يدري اليوم راح يموت. اريد بالك وياك سيدي الولي يقولنا انه في ذكري منفعه. انت تخيل بشر، هذا باليوم اللي استشهد به السيد، تخيل بشر يدري اليوم راح يموت وعلى اهله يباوع وما يقدر يقلهم. طلع والنوم رد احتار، بس بعدين ودعهم بقلبه وطلع من يومهم. طلع وياه ولده وصعد شاف الباب رخي وراح الفشق يوصل خواصرهم، مشى وظل يلتفت لوجوههم كل ساعة، ويرجع يلتفت على لا يحسسهم، ويرجع يلتفت ويباوع على البيت، وطفل بالباب واقف هيك ودعهم. بساعتها الدمع لو موسى تبكي وقلبك ينشور من تشوف حالتهم، بساعتها الدمع لو موسى تبكي وقلبك ينشوف من تشوف حالتهم. ومشاور على الطريق الراح يما يموت، وباوع على الشجرة الراح تلزمهم، وتخيل هنا شلون ينقتلون، وتخيل هنا شلون موتتهم، وشلون الطلق يكسر عظم ويروح، وشلون الفشل تشرب عمايمهم، النوم تتيه بيهم تنشمر وتميل. ويخلص حيلهم وتصير ردتهم، وينطشرون سبحة وفلت من هالخيط، ويهتزون هزة بكف ضمايرهم، والدخان يصعد والطيور تطير، والدخان يصعد والطيور تطير، ويطيح الورق والموت ياخذهم، والدم يختلط وينقط على القاعة، والشارع يطش وصوت ما يمهم، بس خوش الطرق والهوى يحرك الضالة، ومدوا روحهم ذبلت شفايفهم، وهم امل بعد بي نفس بس تعبان، وعرف ماتوا لان ما قام يسمعهم، قبل ما بي بعد بس رفه بيده تشوف، وعرف ماتوا لان ما قام يسمعهم، ويمد ايده على كيف وتنجرح بالجام. الله يساعده والله يساعدهم، الله يساعده. وبيت الصدر شي يصير؟ نص تيتموا وانذبح نص منهم. الحمد لله الذي، الحمد لله رب العالمين، الحمد لله الذي جعلنا من أنصار حفيد الحسين المدافع عن قبطة أمير المؤمنين، أفهمهم تقية وأكثرهم شعبية، مذل الغزاة، صديق الفئات، عذب الفرات، الحي الشهيد، الرأي السديد، طريق المريد، القائد الوحيد، ناصر الشعوب، حبيب القلوب، لم يخشى في الله اللائم، الممهد لظهور القائم، الثقيل الماكو واحد كاسر عناده، ومن جوا عباته طلعت القاده، يا مخلي قال الحمد لله رب العالمين، الحمد لله الذي جعلنا من أنصار حفيد الحسين المدافع عن قبة أمير المؤمنين، أفهمهم تقية وأكثرهم شعبية، مذل الغزاة، صديق الفئات، عدو الفرات، ضر الشقاق، عدو النفاق، ربيب العراق، ناصر الشعوب، حبيب القلوب، كلمته كلمة وانسحابه نعمة، لا تغره المناصب ولا تكرثه المكاسب، لسيق الفقهاء، صديق العرفاء، أخو الفقراء، في الدنيا غير طامع ولا ترده المراجع، لم يخشى في الله اللائم، الممهد لظهور القائم، الثقيل الماك واحد كاسر عناده، ومن جوا عباته طلعت القاده، المخلي القواعد ثاني يوم تشيله، ويتيه الرتل ويضيع مشراده، وبالخطه يطق اول همر، والنوب يطق اخر همر ويوقف الراده، وبصوره قديمه لاف بيها القابه، وبلك بالشريط ولاف قراده، وبالصوره القديمه اللي بيها القابه، وبلك بالشريط ولاف قراده. هذاك الطير الما كاشف الرادار تصور بالنجف والشاهد اضماده، هذاك النجمي الطير الما كاشف الرادار اتصور بالنجف والشاهد اضماده، اخذ زلمه قبل اخذ زلمه صوره تروح بيها رهاب، جا شو مسوي كان وجمرة الباده، لحد النوب تقضي وينتهي التاريخ. ابو هاشم عدل بس اللي يزورك ياخذ مراده، ابو هاشم ما من انسحب طلع عيوب القاع، ابو هاشم ماي من انسحب طلع عيوب القاع، احتارت بي دول ما عرفت الراده، ما عندك قناه بس كلك اعلام، ندورك كل قناه السالفه انت، اعطيني انسان واحد هيك بالكون العالم يحترم لو صف صفحته، بوقت ما اشوف قائد عنده جمهور ولا واحد بقت بيهم معسته، بس هو البقى ما يقدر يزور، وغيرك من يطب ويروح سكته، حتى اللي ما يحبك يركض عليك. وقالوا ليش هيجي؟ وقلنا بخته، هذا ما حضر والصورة لا تطيح، هذا بكل فصل موجودة حسته، هذا ما وصلته. بوقت بيه الفشل بتراب والفلوس، بس انت البقى يهم بسمعته، بس انت وعلي ما وزع وفاز، وبس انت وعلي مشهور عمرته. انسحبت وخليتك بس بينت حيل، مو كرسي وعلي الكوسر سحبته. هاشم ما ردت الشراكه، كيف ملاك؟ ما ردت الشراكه، كيف ملاك؟ وطاك الحكم لكن رفضته، وذول بضابطك خلهم يصوتون وطبوا وقت من انت عفته. ارتاح وطق صورك كلها بالبيت، وخل كل من غلط يحمل غلطته. اول ما طلع قالوا صغير وشاب. احسنت، بارك الله فيك. بعد بنية شيء وراي ما عنده، خلينا نتحوشه بس يلقى ريش يطير، وخلينا نشوف بلكت نقدر نرده. بوقتها اعمارنا ما عابر 20، بس نقلب الدنيا بساعة الهده. وسمعنا قال واحد.